اللہ وبرکاتہ۔ ینگ رین چِک جو۔ ن٘یا گوبالی کی گرین ہاؤس پنگ جو۔ ینگ ن٘تی کی سچے گو پت تھلے پھیرول پھیرول نہ سنگ کھیونگفی ینگ ژھوکسے یود جو۔ گوانہ کوسے تیان بسے چی گنگمہ گوانہ حاجی صاحب، یانگ لہ خیر، یانگ سی ن٘ا لہ شوق بیاسے جو، یانگ سمیت ن٘انگ لہ تھونگ پو ن٘انگ تختین مہ دُوکپا ن٘ی رِنمے چی فہ یُولی ہلچنگرے جمال لہ سنگستانے زیربا انمن۔ گوانہ یانگ گِتارے شوق جو۔ گوانہ ن٘تی قرآن نہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین زیرانگ دیو، دیو زیتون اِن دیو۔ ن٘تی رِنمے شون لہ بہشی پیغمبر فیاقپے یو اِن زیرے جو۔ دل جو، دیو زیتون لقسو جو، دیو انجیر جو، انجیر پو تین اِن ما حاجی صاحب یا۔ دیو انجیر جو دیکھہ کامیاب سونگسید گوانہ ن٘تی اتی بلتی ویلی گا سُو سی سنگ تمنا بس نا باقی مندوق کُن یری فیاقپو تھونگ جو، انمن جو۔ گوانہ امرود، املوق وغیرہ وغیرہ ژھنگمہ یودپی جو۔ گوانہ دیرِنگ دیون ژھنگمہ ن٘ا سی حاجی صاحب سی ن٘ا لہ دعوت چی مِنما نہ، یا ن٘ا سی دیون ژھنگمہ یدانگ لہ ستنما چا زیربا نہ، یدانگ تھونگسے یدیس کت گُن کوا نہ ن٘ا لہ ژھنگمہ زیر۔ یا حاجی گوبالی اونگما مید، گوبالی اونگما مید، یدانگ ن٘ا لہ یود سکوم فی یو لہ ن٘ا ن٘ری چنگ سہ یدانگ نہ مِنمی شزدے میدپا، یدانگ ن٘ا لہ یوتو محبت بلچس جو، بے حد شکریہ جو۔ اتی بلتستان ن٘ا ہلچوقپا اِن، سکیانگفا اِن، یدانگ لہ پتہ جو، انمن جو سکردو نہ تنگسے فرنو تک یُول چِک فُود مہ تنگفا۔ مہ تنگما نہ یدانگ ژھنگمہ لہ ینگ رین چِک جُو نہ سلام فُو جو۔ گوانہ یکھہ نہ ن٘ا ینگ دی ویڈیو جو۔ گوانہ یتی شزدے ن٘ا ینگ فہ یُولی ہلچنگرے یدانگ کھیونگ۔ چا زیربا نہ لدوقسے اِنو کھروسے سونگفو ژوخ سو ہا جو۔ ن٘ا نہ یدانگ ژھنگمہ سی ن٘ی کھشیک نہ بس مین جو، ن٘ی فری چِگی سی بس پن ژو۔ ن٘ا دیانگ چُورونگ چُورونگ انِنگ سی بین جو لہ با گیا چُو ستوس زیربا نہ دو سی پورا شیک پن ژو جو۔ ن٘ا لہ انِنگ سی می شیس جو۔ یو دے کھو مین ژو خوشبو والا۔ خوشبو والا جو۔ جو خوشبو والا جو۔ یو دے تریشم چن کھون ما جو، یہ لونگو۔ یہ گُن گُن تم ملا۔ حساب میدپی۔ ن٘ا پتہ تھلے حاجی صاحب۔ جو جون تا۔ تا دوسے کھو سونگسے چِک پا مین نا۔ می نے دستو نو انشاءاللہ ن٘ا ینگ دفعہ چِک وانگ چل جو۔ اتی بلتستان کُن لا اِنمو نہ کھونچی سامنے دیون ژھنگمہ ن٘تی نیمہ لا اوسن نہ ژوخ جو۔ تا اِن نہ مین نہ ن٘تی کھونچی سا لوٹ جو، اِن مین جو۔ دیو لہ جو حاجی صاحب دیو انار فی جو۔ دیکھہ نہ ینگ ہلتو جو، دیو لہ انار چھقسے جو۔ ژام سے بیورمہ سونگسے جو۔ گوانہ ن٘دانگ اتی بلتستان پونی سی ن٘دانگ دیو میونگ چن منگ زیرے ن٘دانگ مل می دوک چا جو۔ جو ینگ ننی شُمبو جو۔ جو۔ یہ کھون پن مل شین نہ خوشبو یود جو۔ حاجی صاحب سی ن٘ا لہ شُمبو نہ زیرے، انمن جو۔ جو یوہن ما جو، جو امرود اِن لو حاجی صاحب یا۔ اچھا جو، جو لہ چی زیرانگ، جو لہ کیوی ملو، او، کیوی جو لہ زیرانگ جو۔ اچھا جو۔ پھل لگائے۔ پھل لگا جو، زبردست فروٹ جو۔ جو امرود ہوان جو۔ اچھا جو، یو تو تاجیاں نو ہر قسم فروٹ یود پیا۔ تا گوانہ یانگ دیکھہ نہ ویڈیو چی یانگ لہ ہو آنگین می۔ یو تو تھارینگ گوانہ یانگ لہ درول بی نا۔ درول بی نا، درول۔ اچھا، اچھا، درول نا تا شکر۔ یا، گوانہ حاجی صاحب یانگ سی ن٘ا لہ دیو جو نقفو گلاب جو۔ حاجی صاحب یا۔ دی نقفو گلاب پو پاکستانی چائے یود سو جو۔ ن٘تی مال مید سو جو۔ مید پہ نہ ن٘ا لہ سنگین لنگسے لنگسے کھیونگسے دیو ن٘ا بنگلور نہ کھیونگفی اِن جو۔ اِن جو گوانہ یا یو ژوخپو یا خودی سجدے کو دینا یانگ ن٘ا لہ یانگ چی۔ دیو سبا مین مو جو دی مین دو۔ جو، جو۔ اچھا، جو اِن جو، جو تا ہائیبریڈ زیرانگ جو۔ یا، یا۔ جو ہائیبریڈ زیرانگ جو، جو بہت مہنگا اِن جو، تا مال مندو کو سنسا یا شا جو، جی غا تو گونگسا، جو تو سم جی منا، علی جی بس فی الحال مت جو۔ گوانہ یانگ چی جو، یری فیاقپو سی، تا ن٘ا لہ یانگ چی گوت حاجی صاحب یا۔ یا۔ جی ژھنگمہ اتی بلتستان کُن لہ چھورے چھارے ن٘ا ننی جونی نہ کل تھون یودپی نیا۔ یا، یا۔ تا یانگ لہ ن٘ا تمنا سی، یری فیاقپو سی ن٘ا لہ زیرے یا شوخ با۔ یری فیاقپو سی ن٘ا لہ زیرے تے، یانگ سی چی ہمیں مندو فار بھی دے پوشی سے نا۔ یود پو جو ن٘ا دے ملا خائن جو۔ یا خبر۔ جیسے صابن جو۔ ن٘ی چِک کو ایک سانگ چوسی یود جو۔ یا ن٘ی چِک چوسی یود جو۔ ن٘ا یانگ لوس بوس کے نے نیا لے کے جنا۔ گوانہ جی ن٘یا ن٘ا لہ ستن سمے جی ایران لا۔ چا دے گوانہ جی ن٘ی شیف حاجی صاحب یانگ دو کسا جی۔ یانگ جی ن٘یا شو گانو گوانہ یانگ سی چانگ تو سر ن٘ی نا۔